ڀلا سالو تنهنجا ڀاڳ. بابا اهو چوين ته اٿو ڀلا سالو تنهنجا ڀاڳ پر تنهنجي انهن ڀاڳن اڃا منهن ته ناهي ڪڍيو. وه ڙي اما وه وه. او اما ڪکن کان اچي حويلي ۾ پهتي آهين اڃا چئين ٿي ته سالو جي ڀاڳن ڪو اثر ناهي ڏيکايو. نه سالو نه، اهي تنهنجا ڀاڳ نه پر مڪاري آ مڪاري جيڪا توکي هتي وٺي آئي آ. پر تمام جلد تمام جلد هتان بيعزتو ٿي ۽ تڙجي ويندين. سمجهان ٿو ته هن نڀاڳي جي زبان ڪٽڻي پوندي. نه ته اها بڪواس ڪرڻ کان مڙندي ڪونه. تنهنجي ڇا اوقات آهي جو تون منهنجي زبان ڪٽيندين؟ مان چوانء ٿو مون سامهون بيهه ڪري اها ڄاڙي نه هڻ ته ڏيانء نه نڙي تي لت ڪيانء نه پورو. تون منهنجي نڙيء تي لت ڏيندين؟ نه ٿو چوانء ته. نه بابا نه، هن کي ڪجهه به نه چئو. جيڪڏهن هن کي ڪجهه چئين ني ته اسان جو ٺهيل ڪم به ڊهي ويندو. هي ڇا اسان جو ڪم بگاڙيندي؟ منهنجي هوندي توهان جا اهي خواب ڪڏهن به پورا ڪونه ٿيندا، ڪڏهن به نه. پوء ته توکي ختم ڪرڻو ئي پوندو. هلو! بابا سائين، توهان بابا سائين. سالو! هاڻي تون پنهنجي حيثيت وساري ويٺو آهين. ان ۾ بابا جو ڪو به ڏوهه ناهي. دادلي، تون ماٺ ڪر. ماٺ ڪر تون. مان ماٺ ڪونه ڪندس. منهنجي سامهون بيهي ڪري تون بابا جي بيعزتي ڪرين، اهو مون کان برداشت ڪونه ٿيندو. باقي تنهنجو پيء زينت جي مٿان هٿ کڻي، اهو تون برداشت ڪندين؟ ڇا توکي اهو مناسب لڳي ٿو؟ توهان ته صرف اهو ڏٺو ته بابا زينت مٿان ناراض ٿيو، پر هتي زينت اچي جيڪو مون کي ۽ بابا کي گهٽ وڌ ڳالهايو، اهو ته توهان ٻڌو ئي ڪونه. نه نه، مون هنن کي ڪجهه به ناهي چيو. مان تنهنجي عزت ڪندي آهيان. مان توکي پنهنجي ماء جو درجو ڏنو ۽ موسيٰ ئي توکي ماري پيو. مان موسيٰ جي اڳيان هٿ جوڙي تنهنجي زندگي بچائي آ ۽ تون مون کي نه سڃاتو. تون ڏائڻ آهين ڏائڻ، تنهنجي عزت ڪهڙي ڪيان؟ تون ته منهنجي ۽ موسيٰ جي سر کڻڻ جي ڪڍ آهين. هاڻي ٻڌو پيا نه؟ پنهنجي ڪنن سان ٻڌو. مان ڏائڻ آهيان ۽ بابا راڪاس. اهو سڀ ڪجهه ٻڌي اسان کي ڪاوڙ نه ايندي؟ مون کي سمجهه ۾ نٿو اچي ته مان توهان ٻنهي کي ڇا ڪيان. ڪو نه ڪو مسئلو آهي، ڪو نه ڪو مسئلو آهي هن حويلي ۾. هڪ کي سمجهايان ٿو ته ٻي هوش مان نڪري ٿي وڃي. هن حويلي کي الائي ڪنهن جي نظر لڳي وئي آهي. هاڻي ته توهان ٻنهي هن حويلي کي ڌمچر خانو بڻائي ڇڏيو آهي، ڌمچر خانو. بس جيڪڏهن منهنجو ته پنهنجو جوتو لاهي منهنجو ٻوٿ ئي ٻوٿ ڪٽيو، مان ڪجهه به نه ڪڇندس. باقي بغير سبب منهنجي بيعزتي ڪندؤ نه بابا سائين، اهو مون کان برداشت نه ٿيندو. ها. هيء اسان وٽ هتي نه اچي ته هي گوڙ ٿئي ئي نه. پر هن عورت کان ته صبر ٿئي ئي نه ٿو. هر وقت اها ئي ڪوشش ٿي ڪري ته ڪو نه ڪو مسئلو هجي ئي هجي. ۽ هن عورت کي سڪون ڀانء ئي نه ٿو پئي. نڪر هتان، نڪر هتان، زينت مان توسان آهيان، نڪر هتان. پر ڇو نڪران؟ تون ائين ڪونه ويندين، تون ائين ڪونه ويندين، توکي هتان گهيري وٺي ويندس. هلي آ. هتي رکيس، هتي. ڀلا سالو تنهنجا ڀاء. شينهن مري، رڀ نه چري. جي چري. ته اڦٽ مري. منهنجي سزا آهي موت. شايد خواب ۾ مون کي اهو ئي اشارو مليو آ. ڪفارو ادا ڪرڻو ئي پوندو. پاڻ کي ختم ڪري، ختم ڪري هن خون جو ڪفارو ادا ڪندس. ختم ڪري. هي هي ڇا پيو ڪرين تون؟ ها؟ خودڪشي؟ نه. خودڪشي حرام آ. حرام. ۽ تون، تون هڪ محبتي ماڻهو حرام موت ٿو مرڻ چاهين؟ نه. حالات سان منهن ڏي ۽ باقي رهيل زندگي ڀلاين جي ڪمن لاء وقف ڪري ڇڏ. ڀلائيء جي ڪمن لاء. ها، اهو ئي منهنجي گناهه جو ڪفارو هوندو. اڄ کان پوء پنهنجي دشمن کي به پنهنجو سڄڻ سمجهڻو پوندو ۽ ان کي گلي سان لائڻو پوندو. هن جنم ڀوميء مٿان ٻرندڙ باهه ماڻهن جي اندر جي ڪروڌ کي ختم ڪرڻو پوندو. هن ڌرتيء کي جنت جي روپ ۾ آڻڻ جي ڪوشش منهنجو ڪفارو هوندو. منهنجو ڪفارو. پئسن جي ڏي خبر منير. هٿيڪا ڪري رکيا اٿئي نه. بي فڪر ٿي رهه خريل، بي فڪر ٿي رهه. جنهن ڏينهن بيهندين نه توکي ان ڏينهن پئسا ملي ويندا. الائي يار، کٽڪو لڳو پيو هو. ڪم به ڇيهي وارا ڪيان ۽ پئسا به هٿن مان نڪري وڃن. تنهنجي امانت با سلامت آهي خيرل. پوء مون کي اجازت. خيرل، اچين به اٿو ۽ ويهين به ڪونه ٿو. اچڻ مان فائدو ڇا؟ ويهنداسين منير، ويهنداسين. ڪم ٿي وڃي ته سڪون سان ويهي ڪچهري ڪنداسين. باقي هن مهل اجازت ڏي. جيئن تنهنجي مرضي. ته پوء موڪلاڻي ڪانهي منير، ڪٺي آهيون. سدائين گڏ. خبردار! نه کيرل نه، مان پاڻ تو وٽ هلي آيو آهيان. پنهنجي موت طرف ايندي توکي خوف نه ٿيو؟ منهنجي مارڻ مان تنهنجو مسئلو حل نه ٿيندو، بلڪه اڃا مسئلو وڌي ويندو ۽ سورن ۾ اچي ويندين، سورن ۾. جيڪڏهن سورن کي ڏسون ها نه ته پوء هي هٿيار ئي ڪونه کڻون ها. خيرل مان تو وٽ ڪنهن ڪم لاء آيو آهيان. مقصد جي ڳالهه ڪر ۽ هتان ٽرڻ جي ڪر. جيڪڏهن خيرل جو دماغ ڦريو ته گهوڙو لڳندو ئي ڪونه ۽ تنهنجي ناش کي تنهنجا مائٽ سڃاڻي به ڪونه سگهندا. خيرل تو ۾ ۽ مجوء ۾ ڪجهه اختلاف آهن. مان اهي ختم ڪرڻ چاهيان ٿو. تون چڱو مڙس آهين يا اسان پڳ تنهنجي سر مٿان رکي آهي جو مجو جا ئي منهنجا اختلاف ختم ڪرڻ ٿو چاهين؟ جن جي سرن مٿان توهان جي پڳ آهي نه، انهن ئي توهان کي ويڙهايو آهي ۽ توهان مرندؤ ته فائدو انهن پڳ وارن کي ئي ٿيندو، کريل انهن پڳ وارن کي ئي. ڪنهن جو فائدو آهي ۽ ڪنهن جو نقصان، اهو بار تو مٿان ناهي سوچڻ جو. کرل توکي ۽ مجوء کي استعمال ٿا ڪن. هو پاڻ ته بنگلن ۾ آرام سان ستا پيا آهن ۽ توهان ٻئي پاڻ ۾ وڙهي اجايو ٿا ڊانگا ٿيو يار. اها مون کي چڱي طرح خبر آهي، چڱي طرح ته اسان ٻنهي جي وڙهڻ مان فائدو ڪنهن جو آهي. پوء توهان ٻئي پاڻ ۾ هٿ ڇو نٿا ملايو؟ نه توکي خوف رهندو مجوء جو ۽ نه مجوء کي خوف رهندو تنهنجو. جيڪڏهن تون ۽ مجو هڪ ٿي ويؤ نه ته هالار ۽ بهادر جي ڌوڪي کان بچي ويندؤ. ڪري ڪم جي ڳالهه ٿو. مجو سان جيڪر هٿ ملايم ته بهادر خان کان پيانو وٺي هالار خان کي به ختم ڪرڻ ۾ آساني ٿيندي. هڪ ڏينهن بهادر خان کي ختم ڪيان ۽ ٻئي ڏينهن تي مجوء سان گڏجي هالار خان کي. ٻنهي طرفن کان مال جام ملندو. ڇا پيو سوچين کيرل، ڇا پيو سوچين؟ ڇا مجو تنهنجي چئي چوڻ ۾ آهي ۽ تنهنجي مٿان اعتبار ڪندو؟ مجوء پاڻ ئي ته مون کي موڪليو آهي ته کيرل ۽ مون ۾ ڪجهه اختلاف آهن، اهي ختم ڪرائي ڏي. ڏس، پهريان به مجو مون سان دوکو ڪري چڪو آهي ۽ وري به مون کي خوف آهي ته مجو مون سان هٿ ملائي دوکو نه ڪري. نه خيرل نه، مجو دوکي ڏيڻ وارن منجهان ناهي. دوستي به سڌي ڪندو آهي ته دشمني به سڌي. ته پوء ٺيڪ آهي سوڍا، ٻه ڏينهن مون کي ڇڏ، مون کي ٿورو ڪم آهي. مان اهو پنهنجو ڪم ختم ڪري وٺان. ٽئين ڏينهن مجوء کي تون هتي ئي وٺي اچجان. ها ته پوء ٽئين ڏينهن مان ۽ مجو تنهنجو هتي ئي انتظار ڪنداسين. ته پوء ٺيڪ آهي. مان منير وٽ هوندس. تون هتي اچي مون کي نياپو ڪجانء مان اچي ويندس. اچڻ ۾ ايڏي دير ڇو ڪئين؟ الائي ڇو پاڇا، اچڻ ته گهرجيس ها. نياپو ته ملي ويو هوندس نه؟ نياپو به ملي ويو ۽ پهچي به ويس رئيس. پر اچڻ ۾ ايڏي دير ڇو ڪئي خيرل؟ ايتري دير به ناهي ٿي. مقصد جي ڳالهه ڪيو ته مان واپس موٽان. توکي انهي جي ڪري گهرايو اٿم خيرل ته ڪم ڪرڻ ۾ دير پيو ڪرين، دير. هالار خان، هالار خان، ڪنهن ٻليء جي ٻلونگڙي جو بيانو مون ناهي ورتو جو وڃي ان جي منڍيء تي لت رکي ۽ موٽي اچان. بهادر خان پنهنجي برادريء جو چڱو آهي. ائين سمجهو ته مون توهان کان واڳونء جون واڇون چيرڻ جو بيانو ورتو آهي. مڃان ٿو خيرل، مڃان ٿو ته واڳونء جون واڇون چيرڻ جو توهان بيانو ورتو آهي، پر اهو واڳون هميشه توسان گڏ آهي. ڪيڏي مهل به ان جي سيني ۾ بندوق ٺوڪي سگهين ٿو. ته پوء ايڏي دير ڇو؟ هالار خان، ڪنهن به وقت، ڪنهن به وقت مان پنهنجي هٿيار جو بارود بهادر خان جي سيني ۾ لاهي سگهان ٿو. ته پوء ڍر ڇا جي آهي بادشاهه؟ حڪيم، ڍر انهيء ڪري آهي ته مان نٿو چاهيان ته بهادر خان جو الزام سڌو سنئون مون مٿان لڳي ۽ پوء اهي ڪاري وردي وارا منهنجو جيئڻ ئي جنجال ڪري ڇڏين. ته باقي تون اهو ٿو چاهين ته بهادر خان جي خون جو الزام مون مٿان اچي؟ هالار خان، هڪ تون بهادر خان جو دشمن ناهين. انهيء خون جو الزام خان مٿان به لڳي سگهي ٿو. خان جي مٿان نه لڳندو، ڇو ته سڄو تر ڄاڻي ٿو ته اهو بهادر ۽ خان جا ويجها لاڳاپا آهن. خان پنهنجا پيسا بهادر خان وٽ رکي ٿو. اهو مقصد ڄاڻائي ٻنهي جي دشمني ڏيکاري سگهجي ٿي. ڪجهه به نٿو ڄاڻان مان خيرل، ڪجهه به نه. منهنجي چاچا جو رت منهنجي اکين اڳيان پيو ڦري. جيترو جلدي ٿي سگهئي ان بهادر خان کي ليٽائي ڏي. پوء ان جي خون جو الزام ڪنهن جي مٿان ڇو نه وڃي، مون تي ڪو فرق نٿو پئي. پر مان بهادر خان جي خون جو الزام پنهنجي سر مٿان کڻڻ نٿو چاهيان. انهيء ڪري ڪم مان پنهنجي طريقي سان ڪندس. رئيس جيڪڏهن توهان کي تڪڙ آهي يا توهان جو اعتبار مون مٿان نٿو بيهي ته پوء سڀاڻي پنهنجو بيانو واپس کڻي وڃو. هالار خان ڪنهن جي موت جو بيانو ڏنل ڪڏهن واپس ناهي ورتو. مان ان کي گهڻا ڏينهن زنده ڏسڻ نٿو چاهيان. صرف مون کي اهو ٻڌاء. اهو ٻڌاء ته اڃا ان ڪم ۾ ڪيترا ڏينهن لڳندا؟ هالار خان، هڪ ڏينهن به لڳي سگهي ٿو ۽ هڪ هفتو به. جنهن ڏينهن بهادر خان پنهنجي اوطاق ڇڏي زمين گهمڻ لاء نڪتو، اهو ڏينهن بهادر خان جي زندگيء جو آخري ڏينهن هوندو. ته پوء ٺيڪ آ خيرل. ڪيون ٿا هڪ هفتو انتظار. امڙ، تون گهڙيء گهڙيء اچي منهنجي ڦٽن تي لوڻ ڇو ٿي ٻرڪين پئي؟ مان چئي ڇڏيو ٿمانء نه، چئي ڇڏيو ٿمانء ته آسمان ڦاٽي پئي جا زمين اٿلي پئي، مان دلاور کي ڪو نه بخشيندس، ڪو نه بخشينديمانس ڌيء جو خون. امان، جنهن کي پڇتاء ٿئي، ان کي معاف ڪرڻ ئي بهتر هوندو آهي. ماسي، هونئن به توهان دلاور خان کي سزا نه ٿا ڏيارائي سگهو. هو توهان کان ڏاڍو آ. ڏاڍو آ. امڙ جي ڏاڍو آ ته هتي هن زماني ۾ ڏاڍو آ. رب جي سرڪار کان ڏاڍو نه ٿيندو. نه ٿيندو ڏاڍو. ڀلي هتي ڏاڍائي ڏيکاري. نيٺ ته اڳتي هلڻو اٿس. منهنجي دانهن به رب کي آ. امڙ منهنجي دانهن رب کي آ. رب جي سرڪار ڏاڍي آ. جي رب غفور رحيم آ ته ان جو نالو قهار به آهي. ان قهار جي قهر کان اهو مروان ڊڄيو نه، نه ڊڄيو. مون سان ناحق ڪري ڇڏيائين. پاڻهي رب منهنجو فيصلو ڪندو. امڙ منهنجي در دانهن اٿس. منهنجو اهو فيصلو ڪندو. منهنجي هتي ڀلي ڪو به نه ورنائي، مان انهي کي دانهن ٿي ڏيان. امان، دلاور کان پوء هن تنهنجي ڌيء جو گهر به اجڙي ويندو. او امڙي، تنهنجي خوشين جي خاطر مان رحمت جو خون نه ٿي پئي وڃائي سگهان، نه ٿي وڃائي سگهان. او امڙي، الله جو نالو ٿي، هي پانڌ ٿئي. وري هتي منهنجي در تي نه اچ، منهنجي پٽن تي لوڻ مرڪڻ نه اچ، مڙي تون ڄاڻ تنهنجا ڀاڳ منهنجي جند ڇڏي، مان کي منهنجي حال تي رهڻ ڏي، رهڻ ڏي مون کي منهنجي حال تي. امان، جيستائين تون دلاور کي معاف نه ڪندينء نه، مان هتان نه نڪرندس. خيران جي سر ڏي خير هجي، پنهنجي حياتيء ۾ مان ڪونه بخش ڪندس دلاور کي. نه ڪنديسانس بخش. باقي جي تون هتي ويٺي رهينء نه ته پوء مان کي هي گهر ڇڏي وڃڻو پوندو. نڪرڻو پوندو مان کي هن جهڳي مان به. پوء تون ويٺي هج. امان، تون هي گهر ڇڏي ڪاڏي ويندينء؟ امڙ، مان برن ۾ ڀٽڪندس، پر موٽي هتي ڪانه ايندس. ڪانه نه ايندس مان موٽي هتي. سهڻي، منهنجي ڀيڻ، تون وڌيڪ پنهنجي ماء کي پريشان نه ڪر. اچ ته هلون ٿا. ڪجهه ڏينهن کان پوء وري اينداسون. امڙ، منهنجي آخري پساهن تائين به هيڏي موٽي نه اچجو، ڇو ته مان دلاور کي ڪو نه بخش ڪندس. چيم ته مرندي مري ويندس، پر دلاور کي مان ڌيء جو خون ڪو نه بخش ڪندس. انهي ڪري گهڙيء گهڙيء هتي اچي منهنجا ستل سور نه جاڳاء. نه جاڳاء منهنجا ستل سور. امڙ، مان کي منهنجي حال تي ڇڏي ڏي، ڇڏي ڏي مون کي منهنجي حال تي امڙ. امان، امان مان وري ٻيهر ايندس. سوچ، ڪجهه منهنجي باري ۾ سوچ. او امڙ، ڇا سوچان؟ اڃا به ڪجهه رهيو آ ته سوچان. امڙ دردن دل ۽ دماغ تي ديرا ڄمائي ڇڏيا آهن. امڙ منهنجي سوچن جا در بند ٿي ويا آهن. مان ڇا سوچان؟ رڳو مان کي سورن جا ساٿ آهن. منهنجي لاء سوچڻ ڪجهه به نه رهيو آ. امڙ هاڻي تون ٽري وڃ. وڃ منهنجي مٺڙي ماء مون کان ٽري وڃ. تيرا جي سر ڏي خير هجي منهنجي لاء ايڏو باهه ايڏو ڀت مان ڪاڏي وڃان. اما، چوندا آهن ته ڊگهي نظر رکڻ گهرجي. ڪو به ڪم ڪرڻ کان پهريان اڳ پوء ڏسڻ گهرجي. پوء ئي ماڻهو پاڻ کي بچائي سگهي ٿو. ۽ تڪڙ ۾ ٺهيل ڦاهو پنهنجي ڳچي ۾ پئجي سگهي ٿو. بابا، موسيٰ جهڙو ڦاهو منهنجي ڳچيء ۾ وڌو اٿئي، ان کان وڌيڪ ڪو ٻيو ڦاهو؟ اما، تون چري آهين، چري. موسيٰ اسان جي لاء ڦاهو نه، پر سونو ڪڪڙ آهي ڪڪڙ. تو لاء سونو ڪڪڙ آهي، پر منهنجي لاء موت جي برابر آهي. جنهن ڏينهن هن موسيٰ مان منهنجي جان آزاد ٿيندي نه، اها منهنجي زندگيء جي نئين شروعات هوندي، نئين شروعات. هم، تنهنجي زندگيء جي شروعات مان سوچي آ، مان. ڀلا سالو تنهنجا ٻار. هاڻي هي ٿي اسان جي زندگي جي باري ۾ سوچي. او مائي وڏي، مائي وڏي، هاڻي تون پنهنجي باري ۾ سوچ. جيڪو اسان تنهنجي لاء ڦاهو ٺاهيو آهي، پر هاڻي ان کان بچڻ جي ڪوشش نه ڪر. ڦاهو ته هاڻي موسيٰ توهان جي لاء پيو تيار ڪري، توهان جي لاء. ڇا؟ ڇو؟ ڇرڪ نڪري وئي. سالو، ڊڄ ان ڏينهن کان، جنهن ڏينهن موسيٰ کي حقيقت جي خبر پئجي ويئي. پوء تنهنجو حشر ڪهڙو ٿيندو؟ تون اسان کي ڇڏ. تون صرف اهو سوچ ته جڏهن هي هٿ تنهنجي ڳيچي ۾ پوندا نه ته پوء توکي ڪير ڇڏائيندو، ڪير؟ تون اڃا اهڙي ناهين ٿي جو زينت جي ڳيچيء ۾ تون هٿ وجهين. نه ٿي چوانء ته. نه امان نه، چري نه ٿي. هي توکي خام کائي ڪاوڙ ٿي ڏياري، جيئن تون هن جي ڳچي ۾ هٿ وجهين ۽ موسيٰ خان اچي وڃي ته سڄو ڏوهه اسان ڏي ٿي ويندو. سياڻي ٿي، سمجهه، چري نه ٿي امان.